كانتربري في نيوزيلند عام 1974، وقد عمل رئيسا لقسم تكنولوجيا الأحياء في جيغي إن بوليتكنيك من عام 1975 إلى 1989، كما عمل محاضرا ورئيسا لقسم الأحياء في كلية العلوم في المعهد الوطني للتربية من عام 1991 إلى عام 2000، ثم عميدا لمكتب برامج الدراسات العليا والبحث العلمي في المعهد الوطني للتربية منذ عام 2000 إلى 2006، وأخيرا عمل عميدا لمكتب البرامج الخارجية في المعهد الوطني للتربية منذ عام 2005 إلى 2009. أما حاليا فهو المدير العام للمعهد الوطني للتربية العالمية منذ عام 2009. وسيتناول سعادة الدكتور لي سينغ العديد من المحاور المتعلقة بتطوير المدرسة كمحور أساس لعملية التطوير التربوي في سنغافورة، حيث سيتناول النظام التعليمي في سنغافورة وما تم إنجازه محليا ودوليا، وخاصة فيما يتعلق بالمحكات الخارجية كالاختبارات الدولية وغيرها. أيضا سيتناول أهم مبادرات الإصلاح التربوي التي تم اتباعها، وأهمية الاستقلالية وأثرها في تطوير المدرسة، ثم سيتناول ما يتعلق بالجودة في العملية التعليمية وإسهامات القرن 21 في مهنة التعليم والبرامج الأكاديمية لإعداد المعلمين، ثم سيتناول برامج المتعلقة بتطوير القيادات التربوية. الوقت المخصص لسعادة الدكتور هو 60 دقيقة، ثم بعد ذلك ستكون هناك 30 دقيقة للمناقشات والمداخلات. نكرر الترحيب بمعالي نائب الوزير وبمعالي أصحاب المعالي وأصحاب السعادة، كما نكرر الترحيب بالدكتور لي سينغ. It's an honor to welcome you here in Saudi Arabia, and it's a very good opportunity to get to benefit from your enriched experience in the field of education and in developing schools. Thank you. So the microphone is yours, please. Thank you. Thank you. Your Excellency, Deputy Minister of Education, Excellencies, Your Highnesses, fellow educators, ladies and gentlemen. It is a great pleasure of mine to come back to Riyadh because I have many friends who are educators down here and whom I have had opportunities to interact, and I'm really touched and convicted that there are leaders among you who truly believes in what the importance of education reforms in bringing about the development of education of our children to be ready for the future. And this is indeed a commitment that I've seen in the leaders and fellow educators, and I think this is a real warm message and heartening to me as a fellow educator to see this commitment. This morning, I'd like to share with you some of the experiences in education reforms that has been introduced in Singapore's education system, and what are the considerations that we have to look at in implementing these reforms that can bring about the impact of such a reform. Education systems around the world are grappling with educational reforms in many different spheres, with a common goal in mind on how to bring better education to our students under our care, and in order to prepare them such that they'll be ready to face not just contributing to the development of the country, but also enable them to plug into the economic, the knowledge-based economy of the world. How to prepare our children so that they'll be ready
to work in this globalized world, at the same time contributing to the development of our own countries. Now, in any education reform, it is often looked at what could measure the impact of the reforms. I think rightly or wrongly today, a lot of this impact is measured by some international benchmarking. And I think the two international benchmarking that This is technology. You know, rightly or wrongly, today many high-performing education systems in the world are very much measured and benchmarked by international testing, commonly the PISAs and the TIMSS. But there are also many other activities around the world that provide supporting measures of the performance of an academic education system. Measures such as the Olympiads, the competitions of international activities such as in the area of ICT, knowledge and skills, robotics. There are many other activities that could measure the performance of students that have gone through a various educational system. But these two are very much the key in which many education systems are so-called measured by, rightly or wrongly. Okay? But in Singapore, our students have been doing well. We are benchmarked in many of these testings to be among the top 5 positions of the various assessment that they have gone through. So internationally, recently there have been many discussions and roundtable discussions on what good education system can attain and what contributes to the success of this high-performing education system. And there are many factors involved. And this morning, I would just like to share with you some insights of the educational evolution and development of the Singapore education system such that our students could be educated to a level that can achieve this attainment. I would like to share some of our experiences with you. Singapore's education system has gone through 3 phases of evolution. Our nation is a very young nation. We are an island of only 700 square kilometers, perhaps smaller than the size of Riyadh. Our population is only about 5 million standing today. And we have 500,000 of school-going children. And we have evolved when the country attained its independence in the year of 1965. Today, we are only 46 years old in terms of national history. So what have gone through in terms of the evolution of education in Singapore? Let me explain to you the 3 phases and why we evolve one phase after another. Beginning with 1965 to 1979, the phase of education that goes in Singapore is called the survival-driven education. When Singapore became an independent nation, we were very poor at that point of time. The literacy rate of the population was about only 50%. And there is a lot of unemployment among the population. So the first thing the government did was to really educate our students with a certain foundation of numeracy and language literacy, such that they are able to communicate and they are able to count. And with these 2 foundations, they will be able to be more employable in a cottage-based industry.
And that was the first phase. Basic foundation of language, English and mother tongue, which is a second language, and at the same time, science and maths. Basic foundation that will help them to be employable. Then in 1980 to 1996, a lot of reforms came into the education system because of the changing landscape of the country in terms of its economic development. Towards the late 1970s, Singapore has been inviting multinational countries to invest directly in Singapore to contribute towards the Singapore economic development. And there was a great emphasis on technical skills and technical knowledge because the bulk of the industry was very much based on manufacturing. And so, students were prepared to be skilled workforce that can support this economic development. But we also observe that under the first phase of education, the survivor-driven phase, about 10% of our students did not go through 6 years of primary education. By the end of 6 years, about 10% leave school without going into secondary schools. And one of the reasons that we find why these people, these students, could not finish their 6 years of primary education. And we find that within a cohort of students, there are students that learn slowly, there are students that learn fast. Especially in the secondary school, after their 6 years, we find that some of the students begin to leave secondary school in the 8 year of study because they couldn't cope. So as an outcome, in 1980 to 1996, a reform that was taken place in Singapore known as the efficiency-driven education, the emphasis of which is to encourage as many students as possible to stay in the school system and be able to have at least 10 years of education so that they will be equipped with the necessary knowledge and skills to be able to advance into other streams of education, technical or university, such that they can then contribute to the development of the country. In efficiency-driven education, we begin to introduce streaming of students. That means those who can study very fast, they will be streamed into one stream that will give them a lot of academic foundation. For the slower learners, they are streamed into other streams, which I talk a bit later, where they can learn at their own pace. And as an outcome, the attrition rate was very much reduced. That's why we call it efficiency. Efficiency driven, that means more and more students are able to go through the 10 years of education. قادرين على الوصول الى مرحلة التعليم تمتد لعشر سنوات ومن ثم في 1997 والى الان راينا بان الاقتصاد السنغافوري يتحول من الاقتصاد المبني على الصناعه الى الاقتصاد المبني على المعرفه. في الصناعه في مرحلة الصناعة فإن المهارة الفنية مهمة، ولكن عندما تنتقل إلى المجتمع المبني على المعرفة فإن المعرفة تعتبر الأساس وتعتبر رأس المال، هي التي تخلق البلاد، تخلق الأمة. لذلك فإن الحكومة تحولت من التعليم المبني على المهارات على الكفاءة إلى أن تركز على التعليم المبني على القدرات. هناك تحول من المعايير في المناهج إلى
الأخرى التي يمكن أن تنظر إلى قدرات كل طالب، ويمكن أن نعزز مقدرة كل طالب في نفسه. لذلك كنا نركز على القدرات، بناء القدرات لكل طالب. إذن سننتقل من هذه المبادرات إلى ما نسميه شرح كيفية حصلنا على الأثر الجيد من خلال تطبيق هذه المبادرات. إذا في هذا الصباح سأغطي خمس نقاط أساسية، مبادرات أساسية في نظام، في إصلاح نظامنا التعليمي، وكيف يمكن نفكر بها وأن نعززها فيما يخص التطبيق، وما هي قصص النجاح التي يجب أن ننظر إليها من أجل نضمن بأن تنفيذ هذه المبادرات يجب أن يكون ناجحا. يجب أن نركز أولا إن عنوان محاضرتي هو تطوير التعليم المبني على المدرسة، والسبب هو بسيط. إذا لم يكن لدينا نظام يهدف للتغيير لأجل توفير الظروف الأساسية للنجاح في تنفيذ هذه الإصلاحات، فإن الإصلاحات المبنية على المدارس لن يكون لديها فرصة للنجاح. إن الإصلاحات المبنية على المدرسة ترتبط بإصلاح النظام الكامل. لذلك عندما يكون هناك تغيير في النظام، فإن نوفر مجالا أمام المدرسة من أجل أن تدخل وتحتل مكانا. إذن هناك النقطة الأساسية أريد أن أتحدث معكم، أنه في كل هذه المبادرات التي سأتحدث عنها سأتحدث لكم عن التغيير المنهجي المؤسسي الذي حدث من أجل يكون هناك نجاح للإصلاحات المبنية على المدارس. إذن سأبدأ بالحديث عن أول مبادرة، وهي streaming of students. عندما أتحدث عن streaming أي يعني بها الفروع أمام الطلاب، فإنها قضية حساسة. في نظام التعليم الغربي فإن هذا ليس مقبولا بتاتا. لأنك تخصص الطلاب وتوزع الطلاب عبر مسارات ربما يعتقدون أنها ليست صائبة. إذا من أجل يكون هناك بالنسبة للمتعلمين السريعين فهذه ليست مشكلة، ولكن بالنسبة للمتعلمين البطيئين الذين يتعلمون بسرعة بطيئة والذين يقومون بإنهاء الدراسة الثانوية في 5 سنوات بدلا من 4 سنوات، فإن هناك حالة من المشكلة التي ستسبب لهم عندما يتعلق الأمر بتوزيع الطلاب وتفريعهم. هناك العديد من الأسباب التي تعطى ضد تفريع الطلاب وتوزيعهم حسب مسارات، ولكن عندما قامت الوزارة بتبني منهج عملي وقالت بأنه لم يستطع بعض الطلاب التعلم بنفس السرعة مثل طلاب آخرين، فإن ذلك سيكلف الأساتذة وقتا في اهتمام بطلاب بطيئين تعلم، مما سيكون على حساب طلاب سريعين تعلم. إذا لذلك إن كان هناك طالب يتعلم ببطء، ربما سيكون هناك فرصة لتطوير مناهج مناسبة له. وبالنسبة للطلاب السريعين في التعلم فنضعهم في مسار يمكن أن يتقدم وينضوق قدما، إذن لن يؤثر آخر أحد على الآخر. إذن هذا المبدأ الأساسي، لأنه وجدنا بأن هؤلاء الطلاب لذلك تكون المدرسة لا يمكن أن يقدموا أداء جيدا، كانوا يشعروا بالإحباط لأنهم أداءهم كان سيئا، لذلك أرادوا ترك المدرسة. إذن لذلك اعتقدنا أنه عن طريق تقسيم مستويات الطلاب فإن مستوى التعلم سيكون مشجعا من قبل الطلاب من أجل أن يطوروه في أنفسهم ويطوروا ثقتهم في المضي قدما. إذن لذلك قمنا بالسماح من يكون هناك 3 فروع في المدارس الثانوية. جميع الطلاب في سنغافورة يجب أن يدخلوا في اختبار يقال على جريد 6. بناء على نتائج الجريد 6 الصف السادس، فإن الطلاب يقسمون إلى
مرحلة 4 سنوات أو 5 سنوات في التعليم الثانوي. بناء على ذلك يمكن أن يحصلوا على المؤهلات. لذلك تم تنفيذ هذا البرنامج و كانت لدينا نسبة 0 في التسرب. إذا أردنا قياس أثر هذه الإصلاحات المبنية على المدارس، فإن الأثر هو أن تقلل معدل التسرب من المدارس إلى 10% قبل تنفيذ البرنامج إلى 0 بعد تنفيذ البرنامج، ولكن الأثر كما قلت لكم هام جدا. إذن كيف لنا أن نضمن نجاح هذه المبادرات؟ هذا أمر سأتحدث معكم، وربما من الأهم من المبادرات نفسها إن المبادرات يمكن أن نفكر بها ويمكن أن تستبعد، ولكن ما هي الظروف التي يجب أن نحضرها ونعدها في المدرسة من أجل نضمن بأن هذه المبادرات تنجح؟ هناك 3 نواحي أساسية يجب أن تفكر بها الوزارة كشرط للنجاح. الأول إعداد الأساتذة أو المعلمين. بالنسبة للمعلمين الذين يقومون بتدريس المرحلة تمتد إلى 5 سنوات، لديهم أيضا يجب أن يكون لديهم مناهج تدريسية مختلفة من أجل أن يكونوا بتشجيع الطلاب غير المحفزين بتحفيزهم. إذا كان الطلاب يقومون إذا كان المعلمين يقومون بنفس عملية التدريس فلن يكون هناك نجاح. إذا يجب أن نصمم بجهود مركزة بعض المناهج من أجل لأمام الأساتذة من أجل أن يعلموا المسار الذي يمتد 5 سنوات. يجب أن يعطوا تدريب لمناهج تعليمية مختلفة بناء على نشاطات أكثر على المناهج المبنية على المعرفة. إذن نشاطات وليس معرفة. إذن أن الطلاب أصبحوا أكثر تحفيزا بهذه الطريقة. دعوني أعطيكم مثالا آخر. أحد الأساتذة بدلا من تدريس الفيزياء بناء على المفاهيم والمبادئ وجد أن هناك اهتماما بين الطلاب، وجد أن الطلاب مهتمون ب سكيب بودينج، واستخدم سكيب بودينج كتحدي من أجل أن يعلم الطلاب السرعة والتسارع، وشجع الطلاب أيضا على تصميم بعض الأجهزة والمشاركة أيضا في نشاطات أخرى وأن يبحث عن معلومات عن هذا الجزء أو عن هذا التصميم. والنتيجة كانت أن هناك منهجا مختلفا تربويا مختلفا وحيث أصبح الطلاب بطيء التعلم أكثر ابتهاجا وأكثر تحفزا في النظام التعليمي. إذن يجب أن يكون هناك إعداد للأساتذة لمبادرات الأساسية. هذا هو الهدف الأساسي. الثاني هو يجب أن ننظر إلى مناهج مصممة تساهم هذه المجموعة من الطلاب. إذن إلى جانب إعداد المعلمين يجب أن ننظر أيضا إلى مناهج دراسية. مناهج دراسية للطلاب يجب أن تعامل بطريقة تلبي المستوى الثقافي الفكري للطالب. إذا كانت هذه سهلة أو مكثفة فربما تكون مملة. لذا يجب أن هناك دراسة من أجل تطوير مناهج تنتشر لمدة 5 سنوات تدرس بطريقة يمكن أن تجعل الطلاب أكثر مشاركة في النشاطات. إذن هناك أمر مبادرة ثانية دعم كما قلت لكم دعم لدعم أيضا مبادرات نجاح. إذن الثالثة هو القيادة في المدارس. بالنسبة لإدارة المدرسة فهي تتعامل مع كل الصفوف بنفس الأساس، ولكن بعد التغيير فيما يخص الإصلاحات المدرسية بالنسبة للطلاب فإن مدراء المدارس يجب أن يتعاملوا مع مفهوم جديد لضمان
بأن هذه المجموعة من الطلاب لا تعامل بشكل مختلف. إذن في بعض الأوقات نحن كمربين نحب أن نركز على الطلاب الجيدين ونشجعهم، وبالنسبة للطلاب الآخرين نهملهم ولا نعطيهم التشجيع الجيد. إذن هذا خاطئ من وجهة نظر تربوية. إذن مدراء المدارس قد تم إعدادهم للتعامل بشكل مهني، كيفية إدارة التوازن ما بين الطلاب المتميزين والطلاب ضعيفي التعلم أو بطيء التعلم، والنتيجة كانت أن هناك تشجيع متوازن للمجموعتين من الطلاب. والصعوبات التي كنا ننظر إليها اختفت، وكما قلت لكم فإن معدل التناقص ومعدل التسرب كان أظهر لدينا أحد آثار أستيمك، أي توزيع طلاب وتفريغهم. إذن عندما ننظر إلى هذه المبادرات فإن من السهولة أن نفكر بمبادرات فيما يخص تنفيذها، ولكن أثر المبادرات في نهاية اليوم هو يهتم ويعتمد على إعداد المعلمين وإعداد المناهج بشكل جيد وعلى القيادة المدرسية. إذن يجب أن نستفيد من المصادر التي يوفر لديها النظام ونمزجها. إن الأمر لا يتعلق بالمبادرة، ولكن يجب التفكير أن يتعدى إلى كيف لهذه المبادرات أن يتم تنفيذها، وما هي نقاط التفكير التي يجب أن نفكر بها قبل أن نحقق النجاح من هذه المبادرات. إن الإصلاحات المبنية على المدارس سهلة جدا، تفكرون بها وتنطلقوا بها وتقدموها في المدرسة، ولكن إن لم يكن لديك الدعم المنهجي النظامي من حيث أن يكون هناك مساهمة فالوضع سيكون صعبا. إذن هذه المبادرات التي أتحدث عنها هذا الصباح. الإصلاح الثاني هو خلال المراحل الثلاثة التي مررنا بها في تاريخ مسيرة التعليمية، هو الاستقلالية التي تعطى للمدارس، مزيد من الاستقلالية. ما أعني بذلك هو بأن سنغافورة بلد صغير جدا، لدينا وزارة التربية والتعليم ولدينا مدراء والسياسات والتنفيذ وكل لدينا مركزية في نظام التعليمي. هذا نجح عندما كان النظام في بدايته، لذلك في المرحلة الأولى حتى في المرحلة الأولى كنا نركز على المراقبة الأساسية، لأنك تراقب النظام وتتبعه وترى ما يمكن أن يتحقق من خلاله. ولكن عندما انتقلنا إلى المرحلة الثانية والثالثة المبنية على القدرات والكفاءة، إذن لاحظنا بأن هناك بعض المدارس ومدراء المدارس الذي كانوا يحاولون إدخال إصلاحات جديدة أو مبادرات جديدة من أجل تشجيع طلابهم لأن يتعلموا بسرعة، ولكن الإبداع إلى بعض الحدود كان يكبح جماحه من قبل الوزارة. لذلك هناك إدارة مراقبة مركزية. على سبيل أنا مدير وأريد أن أطور مرافق المدرسة الخاصة بي من أجل أن أدعم برنامج معين، سأكتب مقترحا إلى الوزارة من ثم توافق عليه الوزارة، وفي العام القادم أقوم بشراء المعدات وأقوم بالتطوير. لذلك فإن كمية الأموال التي ستعطى لك وتستخدم هذه الأموال من هذا الهدف وليس الأهداف الأخرى. إذن هذه هي المراقبة المركزية، ووجدنا بأن هذه المراقبة ربما تشعرنا بنوع من التعب وصلبة جدا. لذلك في بعض المدارس التي كان هناك فيها مدراء مبدعين ويريدون أن يكون هناك تطور، فإن سرعة التطور
تصاب بالإحباط من قبل البيروقراطية. لذلك فإن الوزارة قررت بأن يكون هناك مرحلة إصلاح ثانية للمدارس بإعطاء المدارس مزيد من الاستقلالية، وهذا يعني بأن دور الذي يطلع بها المدراء من أجل تغيير الأوضاع يجب أن يكون المدير كرئيس تنفيذي للشركة أي للمدرسة، إذن يجب أن يقوم بأدوار تنفيذية، إن المدرسة يجب أن تنظر إليها كشركة تجارية يمكن للقياديين بها أن يطورها لمستويات مرتفعة من النجاح. ما زالت لدينا المناهج الوطنية، ولكن هناك نشاط أخرى يمكن أن تدخل في المدرسة في نظام التعليمي من أجل تشجيع المتعلمين وأن لطلاب يقدموا أداء أفضل. إذن النمو قدما، بدأت الوزارة بتطوير وإعطاء مزيد من الاستقلالية للمدارس. إذن ما نعني به الاستقلالية التي يمكن أن تطور للمدارس؟ أولا تغيير الطريقة التي يمكن أن تقدم بها الميزانية لهم. في الماضي كان المدارس تتقدم للميزانية وتوافق عليها الوزارة، الآن فإن الوزارة تعمل على عدد الطلاب في المدارس، وكل طالب يعطى مبلغ معين من المال في العام. دعونا نقول بأن أحد الطلاب يحصل على 10,000، تحصل على 10,000 دولار على سبيل المثال، كان لديك إذا الطالب يحصل على 10,000 دولار ولديك 10,000 طالب تحصل على 1,000,000 دولار. إذن عندما جاءت الميزانية وتعطى للمدرسة ومن أجل تستخدمها المدرسة، إذا دون يكون هناك موافقة للوزارة على سبيل المثال، دعونا نكون مديرا لهذا العام وأنظر إلى المدرسة ولدي ميزانية تصل إلى 1,000,000 دولار، أرى بأن طلابي أساتذتي بحاجة إلى بعض التطوير في بعض النقاط الأساسية في المدرسة. يمكن أستخدم بعض من هذه الأموال وأنا أستخدمها للتطوير المهني، لست بحاجة للموافقة من الوزارة. إذن عن طريق إعطاء مزيد من الاستقلالية لنظام المدارس نجد بأن المدارس بدأت أن تتطور فيما يخص ليس تنفيذ برامج جديدة، ولكن أيضا يكون هناك مرافق جديدة تمكن الطلاب من مزيد من التعلم. بعد المدارس بدأت تطوير استوديوهات، مدارس أخرى زادت من الأدوات المدرسية والأدوات الموسيقية، الأخرى زادت من الرياضيات. لذلك الطلاب في هذه المدارس كان لديهم فرصة واسعة للتعلم فيما وراء الصف، وهذا أمر هام جدا خصوصا عندما نتكلم عن الاقتصاد مبني على المعرفة. أنت بتقول الحكومة تحدث عن تقديم الحصول على أفضل الخامات من كل مواطن والإمكانات من كل مواطن، لذلك يجب أن نكون بحاجة لنقل وإعطاء مزيد من الاستقلالية. ولكن هناك ثلاث شروط للنجاح. أولا المدراء يجب أن يكونوا حصل على التدريب على استخدام الصلاحيات التي خولت لهم. في بعض الأوقات إذا لم يتم تدريبهم فإنهم سيحصلوا على أموال لن يستطيعوا معرفة ما يقوموا به أو يبذروها أو يضيعوها. إذن المدراء يجب أن يمروا من خلال تدريب من أجل أن يفهموا كيفية التعامل مع الاستقلالية. في معنى آخر فإن رسالة واضحة جدا، عندما تعطي مسؤولية للأساتذة للمدراء فيجب يكون هناك أيضا محاسبة استقلالية ومحاسبة. المحاسبة تعني عندما أنا أتلقى هذه الأموال من أجل أن أتصرف بها يجب أن أشرح وأوضح لماذا قمت بإنفاق هذه الأموال على هذه الأمور. يجب أن أكون قادرا أن مسؤولا وأتم محاسبتي على كل سنت أقوم بدفعه. لذلك
يجب على المدراء أن يعدوا، والنظام أيضا يجب أن يكون فيه إطار المحاسبة الضروري. وبالطبع فإن سنغافورة وضعت نموذجا لتمكين مدراء مدارس من أن يظهروا التزامهم بالاستقلالية بشكل جيد، ويكون هناك أيضا محاسبة بعد عملية الإنفاق. إذن النقطة الثالثة هي عملية التدقيق. عندما تعطي الأموال كيف تنفقها فهذا أمر جيدا فيما يخص المحاسبة، ولكن يجب على المحاسبة أيضا تتبع التدقيق. إذن يجب أن هناك أيضا إطارا للتدقيق من أجل الضمان بأن هناك إنفاق مسؤول للأموال التي تم تحويلها للمدارس لتطويرها بناء على رؤيتك وبناء على توجيهاتك كمدير في المدرسة. إذن امطرونا مرة أخرى بأن هناك مبادرات من أجل إعطاء مزيد من الاستقلالية للمدارس، ولكن إن لم تكن بضمان أن هناك الظروف الأساسية للمحاسبة والتدقيق وإعداد المدراء للمدارس فإن العمل لن ينجح. إذن لدينا شروط للنجاح، ظروف للنجاح يجب أن نقدمها لضمان بأن هذه المبادرات تم تنفيذها، وكان هناك أيضا الظروف التي أحيطت بهذه المبادرات من أجل أن تنجح. إذن هذه المبادرة الثانية فيما يخص الإصلاحات المبنية على المدارس، واليوم أعتقد أن مدراؤنا يعرفون تفهم أدوارهم. كما عندما جاء دكتور نايف إلى سنغافورة وزار بعض المدارس قال لي بأنه التقى بعدد من المدراء في المدارس، وكل شخص كان يتحدث عن أنه قيادي ليس كمدير. نحن نتحدث عن دور قيادي كمدير للشركة ليس كمدير فقط للمدرسة. وهنا هذا لم يحدث مصادفة، ولكن كان هناك تطبيق جيد للظروف المحيطة بالمبادرات من أجل أن تحقق نجاح. دعوني الآن أنتقل إلى المبادرة الثالثة. العملية الإصلاح الثالثة رئيسية جدا في نجاح نظامنا التعليمي هي إصلاح الطريقة التي يمكن إعداد الأساتذة بها. أعتقد في أنه في تقرير ماكنزي في 2007 فريق ماكنزي ذهبوا في زيارات إلى دول العالم للنظر إلى أنظمة التعليم الناجحة في العالم من أجل أن يحددوا ما هي العوامل الأساسية من أجل التي حققت نجاح في هذه الدول، من أجل أن يحقق الطلاب، وما هي الأسباب التي جعلت الطلاب يحققوا مراكز متقدمة في اختبارات الدولية. ذهبوا إلى كوريا وفنلندا وذهبوا أيضا إلى كندا وإلى أمريكا وسنغافورة وهونغ كونغ. والخلاصة بأنهم كتبوا دراسة خلصوا بها بهذه الجملة بأن جودة التعليم وجودة نظام التعليم لا يمكن أن تتجاوز جودة المدرسين. أعرف أن بعضكم ربما يفكر بهذه الجملة، ولكن إذا نظرنا إليها فيما يخص الاعتبارات الأساسية فبالطبع فإن الأساتذة هم الذين يقدمون الفرص التدريسية داخل الصف، وهم المسهلون، وهم الذين يحفزون إبداع الطلاب، وهم الذين يحفزون الطلاب كما قلت، ومعرفة اهتماماتهم في دراساتهم. لذلك في سنغافورة عندما تقومون بدراسة معهدي الذي أديره لدينا لوحة تقول أهلا بكم
إلى قلب التعليم. نحن نؤمن بأن الأساتذة هم قلب ومحور التعليم، هم صميم التعليم. وربما عندما نتحدث عن إصلاحات التعليم رأينا فأنه في الثمانينيات وفي بداية التسعينيات فإن نوعية التدريس كانت تسير بشكل منخفض. لاحظنا فإن المدرسين المرشحين للعمل كان اهتمامهم تدريس كان اهتمامهم بالتدريس هو الاهتمام الأخير، وعندما يتعلق الأمر بالوظائف الأخرى فإن آخر اختيار كان هو التدريس بالنسبة لهم. رأينا أيضا الطريقة التي يمكن أن نقدم بها التعليم في صفوفنا كانت أكثر قياس، كانت أكثر ثباتا. الأساتذة يدرسون والطلاب يستمعون، لم يكن هناك تفاعل ولم يكن هناك نشاطات تشرك الطلاب، وكان أيضا الطلاب الأساتذة ينظرون إلى التدريس كعمل فقط وليس كمهنة. ولكن إذا نظرتم إلى فنلندا فإن أساتذة مشاركون في حياة الطلاب وقادرون على إدخال الطلاب في نقاشات مختلفة. لذلك عندما تنظرون فنلندا فإنها قد تجاوزت دول كثيرة جدا فيما يخص في إنجازات الطلاب في الاختبارات الدولية. لذلك نحن نؤمن بأن جودة الأساتذة مهمة جدا. لذلك أن الحكومة انتقلت إلى تطوير الأجواء المحيطة بالأساتذة عن طريق التيوترينج. نعرف أنه إذا أردنا أن نطور مستوى طلابنا أساتذتنا فهناك أمرين وسيطين: أول الاختيار أفضل المدرسين وأعطيهم أفضل تدريب من أجل يكونوا أفضل مدرسين في المدارس. إذا في منتصف التسعينيات إذن هذه الخطوات التي يجب أن نفكر بها من أجل إعداد أساتذة بجودة عالية. إذن كيف تمكن سنغافورة من اجتذاب أفضل معلمين؟ إذن قمنا بأطلقنا 4 مبادرات من أجل أن نتوقع ما هي وضع التعليم في بلادنا. الأول، قامت الحكومة بإدخال رواتب الأساتذة، أن يكون هناك راتب مبدأ للأساتذة مشابه للراتب مبدأ للمهندس أو للطبيب. هذه رسالة أرسلت للجميع بأن مهنة التعليم مساوية لمهن أخرى. الثاني، في الماضي كان المعلمون يحصلون على فرص ضئيلة في التقدم والتطوير. لو كنت أنا أستاذا فإن مسار التطور هو أن أصبح رئيس قسم ونائب مدير ومدير، وإن كنت أستاذا جيدا في المدرسة ربما أبقى أيضا أستاذا في المدرسة وفي الصف. لذلك فإن الوزارة غيرت الطريقة وقامت بوضع 3 نواحي يمكن أن يتطور بها الأستاذ. إن كان طلاب قاموا بحديث عني بشكل جيد وشجعوني يمكن أن أرتقي لأن أصبح تحت أحد هذه المسارات 3. إذن فيما يخص أن كنت متخصصا في تصميم المناهج يمكن أن أتخصص في مسار الاختصاص. إذن هذه النتائج التي حصلنا عليها من خلال تشجيع الأساتذة، إذا الأساتذة يمكن أن يطوروا بسرعة جيدة فيما يخص التخصصات الأخرى. وأيضا المبادرة الرابعة كانت أنه في العديد من
بين الأطباء والمهندسين في سنغافورة أنهم سعيدون وهم يقولون بأن وعندما تسألهم ما تقومون به فالطبيب يقول أني أساهم في تنمية الوضع الصحي في البلد، المهندس يقول أني أساهم في تنمية الوضع الهندسي عن طريق البنية التحتية، ولكن بالنسبة للأساتذة عندما تقول له ماذا تقوم به هل تعرفون ماذا الجواب كان؟ قال أنا فقط معلم، لأنه لم يكن يقول، لم يكن يفكر، لم يكن يعرف ماذا يقوم به أو ما يقوم ما يعمله من أجل أن يجيب بشكل جيد. إذن يجب أن نحدد ما هي مساهمات الأساتذة ونقول فإن الأساتذة هم الذين يصيغون مستقبل المملكة، لأن الطلاب هم مستقبل البلد. إذن في النهاية هناك العديد من التقدير الذي قدم للأساتذة. إذن منذ منتصف التسعينيات فإن مكانة اجتماعية للمعلمين قد ارتفعت، ودعوني أتحدث لكم عن نتائج. في عام 1990 كان لدي ست شواغر وتقدم إليها 5 أشخاص. في عام 2005 كان لدي فرصة عمل واحدة وكان لدي 5 متقدمين لها. إذن الناس ينظرون إلى التعليم كمهنة كحرفة. إذن كنا قادرين أيضا على تعيين أفضل المدرسين عن طريق هذه الإصلاحات، وبعد اختيار أفضل المدرسين يجب أن نوفر لهم أفضل التدريب. إذن ما نعني بالتدريب الأفضل؟ نعني به التدريب الخاص لأن يفهم الأساتذة أنهم أن يتم تدريبهم من أجل يكون لديهم ارتباط بالعمل التربوي. يجب أن يقدم المعلمون الخدمة التربوية الجيدة. إن كان الأساتذة يذهبون للمدارس ويدرسون نفس الطريقة مملة وطريقة رسمية فإن الطلاب لن يشعروا بالمشاركة وسيشعرون بالملل ولن يحفزوا، وبعد ذلك فإن ذلك لن يكون هناك برامج مرتبطة بتدريب الأساتذة. إذن في معهدنا نظرنا إلى برامج تدريب المعلمين من أجل صياغة برامجنا بشكل يساهم في تطوير المعلمين. قمنا بتصميمها من أجل يكون المعلمين ذاهبين المدارس يقدموا التعليم بطريقة تحقق النتائج المرجوة، وبرامجنا تراجع بشكل مستمر. قبل عامين قمنا بتطوير نموذج قلنا له Teacher Education Model للقرن 21، أي في القرن 21 ما الذي نقوم به فيما يخص إعداد معلمينا من أجل نقدمه لطلابنا؟ كيف نطور طلابنا من أجل كيف نطور معلمينا من أجل يطوروا طلابنا؟ إذن كيف لنا أن نطور مفاهيم الطلاب؟ يتم ذلك عن طريق الأساتذة. إذن عندما تزورون جناحنا في المعرض فسترون ما هي النماذج التي نعرضها في القرن 21. إذن يجب يكون لدينا مناهج تستجيب للتطوير ومترابطة مع بعضها البعض. وهذه خلاصة للمبادرات، ليس لدي وقت لأن استعرضها كلها بشكل متفصل، يمكن أن تنظروا إليها كما قلت لكم في جناح معرضنا في جناح في المعرض. ولكن حيث الأساس ما نريد أن نضمنه هو بأن المعلمون إلى جانب أنهم يقدمون المعرفة المرتبطة بمناهج، ولكن يجب أن يحصلوا على قيم، لأن القيم هي التي توجه سلوك المعلمين. إن كانت هناك قيم أساسية فإنهم سيكونوا قادرين على الانطلاق وتقديم الأفضل
لطلابنا في المدارس في القرن 21. إذا نظرتم إلى هذه الشريحة فإنها موجودة في التقرير في جناحنا في المعرض. إذا هذه مناهجنا التي قمنا بتخطيطها من أجل أن ندعم الأساتذة في المعهد. ولدينا أيضا عرض للصف القرن 21. عندما نتحدث عن الصف ومهارات الصف القرن 21 فالمدارس تتبنى هذا التصميم، وأعتقد أنها هناك تطابقا جيدا. إذا قمنا بتطوير وتصميم نماذج للصفوف في القرن 21 بحيث أن يكون هنا التفاعل هو الأساس من أجل أن يحدث التعلم الأفضل، وأن يكونوا قادرين على تعزيز المهارات الخاصة في القرن 21. التالي هو مبادرة خاصة بقيادات المدرسة. كما قلت لكم فإن دور المدراء قد تغير من مدراء إلى CEO في أي مدراء شركات، ولكن فيما يخص تدريب المدراء بالخبرات يعاكس ما هو تطويرهم أيضا ليكون قادة في الميدان. إذن هناك منهجين مختلفين، تطوير المدراء أو تطوير القياديين في المسيرة التربوية، أن المدراء يتم اختياره بناء على قدراتهم وبناء على قدراتهم وعلى مهاراتهم، ولكن قيادي المدرسة يجب أن يتم اختيارهم بمهارات قيادية لديهم رؤية ولديهم رغبة في التطوير من أجل استخدام المصادر في المدارس للمضي قدما وللعمل بروح واحد. إذن هذا يتطلب مهارات مختلفة للمدراء القياديين. وفي معهدنا وبالتعاون مع الوزارة قمنا بتأسيس ما هي مزايا القادة في العملية التربوية، وكنا أيضا قادرين على وضع برنامج تنفيذ لمدة 6 شهور للمدراء من أجل تعزيز التكامل ما بين المدراء القياديين والمدارس، وأن نعرض أمامهم ما نعني به القيادة المدرسية school leadership، ما نعني بها. وعن طريق ذلك ضمننا وتأكدنا بأن القادة في المدارس لن يفشلوا في تركيزهم على عملهم. ربما تكون قائدا متميزا وإذا لم تعرف ما هو تركيزك وهو تقديم التعليم الأفضل لطلابنا فإنك لا تسير في المجال الصحيح. يجب أن ندرب قادتنا بقدرات قيادية لقيادة المدارس بتركيز أساسي على تقديم التعليم الجيد لطلابنا. إذن هذا هو عملنا، إذن هذا هو الهدف الذي نتحدث معه معكم هذا اليوم. ما هو الأمر الذي نقوم به تطويره هذه الأيام؟ أن تركيزنا في أي عملية تطويرية هو أن يساعدنا في أن نقدم التعليم الأفضل لطلابنا، وبهذا يذكرنا إن كنا نعمل بشكل وثيق مع كنا نعمل مع كلية التربية جامعة الملك سعود من أجل أن نقدم هذه مناحي التطوير فيما يخص تطوير القيادة في المملكة، وآمل بأنه في أحد الأيام سنعمل معكم ومع الوزارة من أجل أن نقدم لكم أيضا خدمات هذه في الرياض وفي المملكة. الآن سأنهي محاضرتي بهذه الشريحة. دائما أتحدث عن ظروف النجاح فيما يخص الإصلاحات التعليمية سواء على مستوى النظام أو على مستوى المدرسة، على مستوى الوزارة أو على مستوى المدرسة. أعتقد أن سر النجاح يكمن في سنغافورة، يكمن في تلخيص هذه الشريحة، هذا المثلث.
أن التربويون يجب أن يعملوا مع بعضهم البعض من أجل أن يكونوا موائمة ما بين أفكارهم وأهدافهم ورؤيتهم. أن قياداتنا في الوزارة لديهم صورة عن وضع التعليم في المملكة. من أجل أن يتم تحقيق هذه الرؤية فعلى المدرسين والمدراء يجب أن يكون لديهم الرؤية أيضا إلى جانب المناهج التي يجب أن تنظر إلى الأهداف العريضة. ولكن الأساتذة إن أرادوا أن يقدموا التعليم الأفضل فإن تدريس تعليم المعلمين يجب أن يجهزهم أن يسيروا ضمن هذا الفهم. لذلك عندما يذهبوا المدارس سيكون لديهم ارتباط بشكل سريع في تطبيق المناهج التي تستجيب لنفس الأهداف. في سنغافورة عندما قامت الوزارة بتطوير المناهج والسياسات فإنها قدمت دعوة لمدرسين وأساتذة ومدراء مدارس من أجل أن يشكلوا فريقا لدراسة ووضع توصيات من أجل أن تم تفعيلها إلى سياسات. تصوروا أن هناك سياسات تم تطويرها فإن السياسات يمكن تنفيذها على المدارس، والسياسات يجب أن يكون لديها أهداف. عندما يتحدث أساتذتنا عن تطوير السياسات فإنهم يفهموا أن هناك فلسفة وراء هذه السياسات وما هي النتائج التي يمكن أن يدمجوا هذه النتائج في المناهج. لذلك عندما يكون هناك الأساتذة يدرسون هذه المناهج الطلاب فإنهم يفهمون ما هي السياسة العامة. إذن وبشكل متشابه فإن المدراء في المدارس لديهم تفهم أفضل لمسار العملية التربوية والمرحلة التي نهدف الوصول إليها. لنفرض أن المرحلة أن هناك مرحلة وهناك عملية افتراق وعملية فوضى، إذن لن نصل للمرحلة النهائية. لذلك يجب عندما جاء عدد كبير من الضيوف لسنغافورة ليروا ما هي سر نجاحنا، قمت بوضع هذا الشريحة أمامهم لأنني قلت لهم بأنه إن كان المعهد والمدرسة والوزارة لا يعملون كشركاء من يكون هناك رؤية مشتركة وأهداف مشتركة فنكون هناك عدم ترابط فيما يخص الأهداف ما بين هؤلاء الفرقاء الثلاث. إذا أريد أن أنهي كلامي بالقول فإن الرحلة الإصلاحات التعليمية سواء كانت في المدرسة أو في النظام فتلقى المسؤولية تلقى على كل تربوي لأن يكون هناك موائمة في الأهداف التي يريد تحقيقه. إن كان هناك موائمة لم يكن هناك موائمة فإن كل شخص لديه آراء مختلفة حيال الوصول إلى الأهداف وسيكون هناك فوضى ويكون هناك اتجاهات مختلفة. وأيضا الجهود التي نبذلها جهود صادقة والمخلصة نبذلها لا تضيع سدى ولن تحقق الأهداف التي نرنو إليها. أؤمن بأن هذه القناعة موجودة لدى عدد كبير من المدرسين والمدراء في سنغافورة وأيضا موجودة بينكم أنتم كزملاء لي، وآمل أن نصل إلى أهداف مشتركة. وأشكركم وأشكر استماعكم. آمل بأني أنهيت في الوقت المحدد. لقد كان التزاما جيدا بالوقت. في بعض الوقت عندما تطلب من أحد الأشخاص الحديث I'd like to thank Dr. Lee Singh for his presentation. Dr. Lee على هذا الأرض الهام والمفيد والذي احتوى على عديد من العناصر المهمة لتطوير العملية التعليمية. Thank you very much, Your Excellency, for this presentation. Which I assume very supporting and encouraging for successful achievement in the field of school development. تطوير المدارس. حيث أن ما وصلنا حقيقة يعني المشاركات على ورق
يمكن الآن نفتح الباب النقاش للجميع بالنسبة للمشاركات الشفهية. تفضل. ميكروفون. وينك أبو خالد؟ وينك؟ تعال. السلام عليكم. علي الشمراني، تعالي من نجران. السلام عليكم. استمعنا حقيقة إلى التجربة الرائدة في سنغافورة عن التعليم، وتركيز كثيرا على إعطاء صلاحيات المدير المدارس، وهذه خطوة إن شاء الله بدأنا نخطوها قبل الوزارة، لكنني ألمس أنه حقيقة مدير المدرسة عندما يعطى كثيرا من الصلاحيات، وهذه مطلب خاصة الصلاحيات المالية والإدارية، يركز كثيرا مدير المدرسة على الصلاحيات المالية والإدارية وينصرف إليها كثيرا، فيجب أن يكون هناك من يعينه على متابعة البرامج والمشاريع التربوية. فهل في سنغافورة هل هو الوكيل المدرسة، أم أنه المشرف المقيم، أم أنه المعلم الأول؟ لعلنا نستفيد من هذه التجربة. من هو المعين لمدير المدرسة في متابعة المشاريع التربوية التي نهدف الوصول إليها من خلال إعطاء مزيدا من الصلاحيات؟ شكرا. الجواب هو نعم. نعم نعم. فيما يخص تنفيذ الاستقلالية وإعطاء مسؤولية المدارس، فإن الوزارة لديها وحدة تسمى وحدة تقييم المدارس، حيث يوجد هناك أشخاص يقدمون مصادر للمشاورات للمدراء. إذن المدراء يقومون باستشارة التربويين في بعض النواحي التي يجهلونها أو ليس لديهم خبرة بها. إذن نعم، لديهم في سنغافورة مثل ما تحدثت عنه، أو الشخص المساعد للمدير، لديهم في الوزارة فئة أو وحدة تساعد المدير. عندنا 15 دقيقة. لدينا we have 15 minutes, so please stick to time. Thank you, Mr. Kong. I'm Bakr Rasfar from Mecca. First of all, I'd like to say that I admire the spirit that goes through your presentation. It's inspiring us. My question is on the last slide. I noticed that the triangle did not mention, I wish it was a square to mention the role of the local community on this success story. I'd like you to highlight on the role of parents, governmental and non-governmental organizations on this success story. Thank you. Thank you very much for bringing up a very pertinent point. بهذه النقطة. أن مشاركة الآباء والمجتمع شركات للمدارس، لهذا في مرحلة تطوير مدرائنا كانوا مدركين أنه عبر تطوير المدارس فإن هناك يجب أن يكون اتصال مع المجتمع ومع الأعداء. إذن let me share with you some of this initiatives. In many schools, there is such an organization called a parent-teacher committee, where parent representatives and teachers sit on the same committee to discuss how their children's progress and so on are like, and in what way parents can even help in terms of advancing the education of the student. In today's landscape, parents are very much well educated. You know, they are degree graduates, some of them are PhD graduates. And so there are some who are able to do a lot of activities. And
إذن يأتي الأهالي إلى المدارس ويقدموا هذه النشاطات للطلاب. وأيضا الأمر مشابه لعدد آخر من الشركات ومؤسسات المجتمع المدني التي تساهم في مشاركات الطلاب في مشاركات مجتمعية من أجل أن يتعلم الطلاب من هذه المشاركات في المجتمع ونشاطات المجتمع. هذا أمر نشيط جدا في المدارس. لذلك فإن مدراء المدارس هم المدراء لا يقوموا بإدارة المدارس فقط من خلال المناهج وخلال الأطر التدريسية، ولكن هناك مشاركة أيضا مع العديد من الأهالي والشركاء الآخرين ومؤسسات المجتمع المدني. لذلك فالاستقلالية التي تعطي للمدراء تعتبر ميزة من أجل أن يقوموا بإطلاق مبادرات ومشاريع أخرى. Ladies, do you have any questions? طيب يبدو في مشكلة في الميكروفونات. تفضل أخوان. تفضل دكتور. دكتور عبد الرحمن. Thank you, Mr. Ken. Hung. Thank you. That's me. Okay. أنا هنا. You're talking about the الحديث quality عن الجودة the school autonomy والاستقلالية المدارس في سنغافورة والنتائج التي حصلتم عليها من خلال نتائج الطلاب في اختبارات بيرس وتيمز. دعني أسألك، ما هو تعريف الجودة من وجهة نظر سنغافورية؟ لأنك كما تعرف فإن الجودة كلمة غامضة. إذا ما هو تعريفك العملي للجودة من أجل تقود المدرسة بشكل جيد؟ هذا هو سؤالي. وهل القادة الذين تحدثت عنهم حصلوا على تدريب مهني حول الجودة أو تطوير الجودة؟ إن الجودة التعليم في سنغافورة تعرف على الطريقة التي يتم إعداد الطلاب بها من أجل تحقيق الأهداف التربوية. في سنغافورة هناك 8 أهداف نرغب بتحقيقها بعد تقديم التعليم لمدة 6 سنوات الإلزامية أو 10 سنوات بعد الثانوية أو في بعد 12 عاما من التدريس. إذن هناك أهداف لكل مرحلة تصف الجودة التي يجب أن يحصل عليها الطلاب في نهاية كل مرحلة دراسية، سواء كان 8 أو 6 أو 8 أو 12. إذن جودة التدريس في المدارس التي تقدم للطلاب تقاس عن طريق كيفية نجاح برامج المدرسة في جعل الطلاب إتقان هذه المهارات. إن العديد من الأهداف ربما لا يمكن أن تعد، هناك العديد من الأهداف النوعية، ولكن عندما ننظر إلى برامج المدارس وتطوير المدارس وكيفية تنظر إلى تحصيل الطلاب وتنظر إلى الخدمات التي تقدم الطلاب للمجتمع ومواقفهم وتصرفاتهم، فبناء على ذلك كله وضمن نموذج تميز المدرسة الذي يتم نستخدمه لقياس المدرسة نستخدم كل هذه النقاط. وهناك أيضا نقاط أخرى لمعرفة إن كانت المدرسة تسير في الاتجاه الصحيح أو كانت عكس ذلك. إذن لا يمكن هناك وجود قياسات نوعية
ربما قياسات نوعية يقيسها اختبارات الأولمبياد أو بيزا أو تيمس، ولكن هناك قياسات أخرى في سنغافورة. نحن واضحين فيما يخص أهداف التعليم. إذا ذهبت إلى موقع وزارة التربية والتعليم في سنغافورة www.moe.goe وتذهب إلى هذا الموقع وتذهب إلى الأهداف التربوية، فإنها واضحة واضحة في الموقع. إذا ما هي النتائج التي يرغب بها نظام التعليم في سنغافورة ليحققها بين الطلاب، ويمكن قياس الجودة بناء على هذه الأهداف؟ بسم الله الرحمن الرحيم. دكتور ليسان، يعني عندما تحدثت عن المبادرات التطويرية وذكرت المعلم أولا ثم المنهج ثم القيادة، يبدو لأن هذه الثلاث الأمور لا تتحقق إلا بوجود بيئة مدرسية فاعلة. لم تذكر في سنغافورة البيئة المدرسية، أظن أنها لابد أن تكون موجودة كعنصر رابع للقيادة والمنهج والمعلم. الأمر الثاني موضوع الخطة التي تقوم عليها المدارس أو المدرسة، هل هي لديكم مستقلة تماما كخطة أو مرتبطة بخطة الوزارة في سنغافورة؟ النقطة الثالثة والأخيرة المعلم وترقيته. أنت تحدثت عن الترقية، نتحدث هنا في المملكة عن التنامي الوظيفي للمعلم بحيث يمكن أن يصل إلى الإدارة التعليمية، يصل إلى سدة الوزارة. هل يمكن في سنغافورة أن يكون المعلم يترقى حتى يصل إلى وزيرا؟ شكرا لكم. لم أتحدث عن بيئة المدرسة لأن قيادي المدرسة هم الذين يقومون بخلق البيئة في المدارس، لذلك ركزت على نوعية قيادات المدرسة ومهارات المدرسين. إذن هذه اللي تساعد في خلق البيئة التعليمية في نظام التدريس. لذلك فإن كل مدرسة لا هي التي تقوم بتصميم نفسها من أجل أن تكون مكانا للدراسة من قبل المدرسين ومن قبل المدير. إذن هذا ما نتحدث عنه، ما نتحدث عن الاستقلالية. إن كان هناك رقابة من الوزارة على المدارس فإن المدارس ستكون متشابهة، ولكن بسبب هذه الاستقلالية التي أعطت المدارس فإن قياديو المدارس قادرين على تطوير مبادرات تجعل أن هناك خلق بيئة في المدرسة من أجل تشجيع الطلاب، وكل مدرسة ربما تكون مختلفة عن مدرسة أخرى. إذا يكون هناك اختلاف وتنوع في سنغافورة ويمكن للطلاب اختيار المدرسة التي يرغبون بالدخول إليها بناء على هذا الاختلاف. النقطة الثانية هي ترقية المعلمين في سنغافورة. مرة أخرى قام بتطوير الجودة التي تحدثنا عنها للأساتذة قدراتهم وميزاتهم. لدينا نظام يدعى نظام تعزيز PMS. هذا النظام يحدد الجودة المتوقعة من الأساتذة. إنه ليس قياسيا، إنه قياس للمهارات التي يجب أن يتمتع بها المعلمون، وبناء على هذه المعايير فإن كل معلم يتم تقييمه كل عام مع إلى جانب المدير ونائب المدير، ونائب المدير والمدراء أيضا يتحدثون مع الأساتذة ولا يعطوهم علامات، ولكن يتحدثون مع الطلاب، يتحدثون حول هل كان المعلم قادرا على أن يدخل في مهارات تشجيع مهارات الطلاب، هل كان مرضيا مقنعا ممتازا. إذن استمارة يتم استخدامها من أجل تقييم الطلاب، من أجل هناك تأخذ راجعة عنهم لمعرفة ما هي نقاط ضعفهم ونقاط قوتهم، وأيضا نواحي التي يجب أن نعززها لديهم.
إذا الأمر لا يتعقب لا يتعلق بأنه أنك ليس جيدا وأنه يجب أن تعاقب، لا، الأمر يتعلق بأن النظام يشجع المعلمين ويرقيهم بناء على اهتماماتهم، كيف يريد الأستاذ أن يتطور. إذا يتم تطوير الأساتذة تقييم كل عام، لدينا حوالي 500 ألف أستاذ، ونسبة كبيرة منهم كل عام يتم ترقيتهم. إذا يمكن ترقية الأستاذ إلى أستاذ سينير أو ماستر أو سينير ماستر تيتشر. إذا هناك العديد من المستويات التي يمكن أن يرقى بها الأستاذ. لذلك فإن مهنتنا أصبحت أكثر مضي قدما، ليس التطور في مهنتك ولكن أيضا التطور في مناحي أخرى. إذا هذا يساهم في تعزيز مهنة الأساتذة. Last question. الخوات، مشكلة الميكروفون يبدو. الخوات، تفضل أختي. الخوات، تفضل اختي. من دولة قطر، ما مدى أثر عامل الوقت للوصول للإنجازات المتوقعة بجودة عالية في هذه المبادرة التطويرية في التعليم وفي دولة قطر؟ بالنسبة لنظامنا التعليمي في سنغافورة، فقد تطورنا من عام 1965، إذن نحن نتحدث عن 40 عاما. إذن في كل مرحلة من المراحل الثلاثة، فكان مرت خلال من 14 إلى 15 عاما. إن الإصلاحات التربوية ليست مثل الطبخ أو طبيخ. الطبيخ ربما تنجزيه في 5 دقائق. إذا ربما أردت تغيير الطعم، ربما تريد تضيف مكونات أخرى. بالنسبة للإصلاحات التربوية، فهي عملية انتقالية عبر عمليات وعمل تغيير الفكر أيضا، وفكر الناس، تغيير فكر الناس، وهذا يتطلب وقتا. أعتقد عندما أسمع عن الإصلاحات التربوية التي تهدف إلى تحقيق أهداف معينة في عام أو في شهور، فهذا أمر ليس عملي. فالإصلاحات التربوية من أجل أن تتحقق بحاجة لفترة لا تقل عن عامين إلى 3 وربما أطول، ولكن في عملية التطوير يجب أن لا ننسى أن نكون هناك. عملية التحديث، لأنه ربما لا يكون هناك كل شيء بحاجة للتطوير. إذن عبر مسيرة التطوير والتطوير وتنفيذ هالمبادرات، فإن هناك بعض النقاط التي يجب أننا نرتكب أخطاء، ويجب أن لا نخاف من عملية تعديل المبادرات من أن تكون أكثر نجاحاً. إذن في سنغافورة أعتقد أن تحدثت عن 15 عاماً للانتقال من مرحلة إلى مرحلة أخرى، وهذا يظهر لنا مزايا التنفيذ والتطبيق في كل مرحلة من أجل أن نصل أفضل الأهداف. ولا من الأهم في أي مبادرة تتعلق بالأصلاح التي يمكن إدخالها، فإن الظروف النجاح كما قلت لكم يجب أن تعزز. يمكن أن تنفذ إصلاحات دون الظروف المحيطة، ولكن نسبة النجاح واحتمالة النجاح ستكون منخفضة، ستكون مشكلة. إذن هذا أمر هام جدا، يجب أن نضع الظروف من أجل يكون هناك نجاح. عندما تزرع نبتة وتضع البذور في التربة،
ما زلت بحاجة إلى تغذية هذه البذرة. يجب أن تضع أسمدة وماء وكل الأمور الأخرى، ولكن يأخذ وقت من أجل أن تنبت النبتة. وعن طريق قيام كل الأمور الجيدة ربما تصبح النبتة شجرة، لا تصبح خلال يوم ولكن ستأخذ وقت. إذن هذه هي المسيرة التربوية، تأخذ وقتا، ولكن يجب أن نكون ملتزمون بها ونؤمن بأن ما نقوم به هو الصحيح، وأن نكون مصممون وحازمون. إحنا إشكاليتنا الآن الوقت انتهى، نعتذر لكم. طبعا نقدم الشكر والتقدير لمعالي النائب على تشريف هذه الجلسة، وأيضا لجميع الحاضرين، كما نشكر الدكتور لي سينغ على هذا اللقاء وهذه المحاضرة المفيدة، كما سيقوم معالي النائب بتكريم الدكتور لي. تفضل.